بلوچی قلم ءِ دپا نہ ات و ناں کہ احوالکاری ءِ زبان ءَ۔ گوشنت کہ یک زمانگے پاکستانی مزنیں ملکی روتاکانی مستریں سرحال بزاں کہ لیڈ و سپر لیڈ چہ بے بلوچ راہشونانی بیاناں نہ بوتگاں۔ اے روتاکانی عروج ءِ زمانگ ءَ۔ زانگ اے بہ بیت کہ آ زمانگ ءَ ہوں بلوچستان ءِ آبادی و وانندگانی کساس چہ پاکستان ءِ آدگہ دمگاں کمتر بوتگ، بلے روتاک کراچی و لاہور ءَ الم وانگ بوتگاں کہ روتاکاں بلوچ راہشون جاگہ داتگاں و ناں ایوک آیانی بیان جاگہ داتگاں، بلکیں بینر، لیڈ و سپر لیڈ بزاں مستریں سرحالاں بلوچ راہشونانی بیان مان بوتگاں۔ بلے ہردیں ہمے کار ہما زباناں بلوچاں وت کنگ بندات کت، روچ مرچی کنگاں، گڑا ہما درآمدانی پرنٹ میڈیا بگر داں الیکٹرانک میڈیا بلوچ ءَ جاگہ نہ بوت۔ بلوچ وت درآمدانی زبان ءَ وتی گپ ءَ بارت و درآمد ءَ سر کنت، گڑا درآمد ءِ سرا درد ءَ و نہ گپتگ کہ آ پدا ہمے گپاں بہ کنت۔ مرچی بلوچانی روتاک درآمدانی زبان ءَ اے گلہ کنگا انت کہ سرکار ءَ مئے اشتہار بند کتگاں۔ بلوچ ءِ روتاک ءِ زبان و حال ہما انت کہ ہما حالاں جنگ و مشرق دئیگا انت۔ بلوچ ءِ نام ءَ ٹی وی ءَ ویژن گوادر و ڈیولپنگ گوادر ءَ ابید دگہ ہچ نیست۔ سرکار و سرکاری کریمک ءِ ہوٹلاں نشتگیں بلوچ ناں اے روتاک ءَ وانیت و ناں ویژن گوادر و ڈیولپنگ گوادر ءِ چارگ ءَ وتی وہد ءَ زوال کنت۔ یک وہدے بوتگ کہ بلوچ ءَ وتی درملک ءَ نشتگیں عزیز و کس ءَ نمدی اردو ءِ تہا پمشکا نبشتہ کنائینتگ کہ بلوچی قلم ءِ دپا نہ ات، مرچی و اے بہانہ مہ بیت۔ بلے مرچی ہم بلوچ گوشیت، من درآمد ءِ زبان ءَ گریواں، داں درآمد منی درد ءَ سرپد بہ بیت۔ مئے احوالکاری اتکگ پریس ریلیزانی چاپ کنگ ءَ آسر بیت۔ راجکار وتی اوگام، تران، پریس کانفرنس و درآمدانی زبان ءَ کنت۔ ملا جمعہ ءِ تران ءَ درآمدی زبان ءَ کنت، دانکہ دکاندار ہم وتی واماں درآمدی زبان ءَ نبشتہ کنت و پدا ما گلہ کنیں کہ درآمد پرچا مئے بابت ءَ گپ نہ کناں۔ یک وہدے بوتگ کہ مئے وڑیں احوالکاراں پہ کاڑی ءِ لالچ ءَ مپت ءَ درآمدانی ہالتاک و چینلانی واستہ کار کتگ و پدا نشتگ گلہ کتگ کہ ما و رپورٹ و حالاں دیم دئے، بلے ادارگ مئے رپورٹ و حالاں شنگ نہ کناں۔ مرچی مارا درساں وتا فیس بک ءِ پیج و درسیں سوشل میڈیا پلیٹ فارم ءَ اکاؤنٹ است، بلے ما انگت اوں دپتر ءَ نشتگ، چاپ ءَ چاہ گلمبیں و کش ءَ کوکار و زاری ایں۔ ہمے درآمدانی زبان ءِ زورگ ءِ سبب انت کہ بلوچ ءَ مرچی یک ہوں احوالکاری ادارگے نام ءَ نیست۔ سید ءِ بت ءِ کمشرپی ءِ سرا یکے ءَ جوانیں گپے جتگ ات کہ ایشی ءِ ذمہ وار بلوچ یکجہتی کمیٹی انت، چیا کہ اے اولی بر انت کہ بلوچانی اینچکیں مزنیں مچی ءَ زرمبشتے ءَ درآمدانی زبان ءَ گپ نہ جتگ۔ تلو ءِ سرا درستیں تران وتی شہدیں زبان ءَ بوتگ انت۔ وشنیاتک ءَ راجی مچی ءَ ہمے زہر ہما ہستی ءِ سرا کشتگ، بزاں دژمن ءَ بلوچ ءِ زبان ءِ رگ و روتگ ءِ سرا ارش کتگ۔ پمشکا سید ءِ بت ءِ کمشرپی کتگ ئے کہ آئی ءَ پہ اے زبان ءَ سکی و سوری سگتگ، کار کتگ۔ جند ءِ زبان ءَ گپ جنگ، تران کنگ، نبشتہ کنگ، درآمد ءَ لاچار کنت کہ آ بزانت تو چی گوشگا ئے و چی کنگا ئے۔ وت کہ روئے گوشئے جی ناظرین، جی سامعین، گڑا آئی ءِ و زبان ءَ آ تئی اوادگیں سامعین و ناظرین ءَ پرچہ گوش بداریت؟